هەر لەسەر ئەم پرسە، پرسی بەرزبوونەوەی دۆلار، نرخی دۆلار، گفتوگۆ لەگەڵ بەڕێز دکتۆر ئەحمەد سەفار پسپۆڕی ئابووری دەکەم کە بەڕێزیان لە دهۆکەوە لەگەڵمانە، چەند پرسێکی لەگەڵ باس دەکەین، دەوروژێنین ئایا ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر ئابووری عێراق و هەرێمی کوردستان، هەروەها هۆکارەکانی ئەم بەرزبوونەوەی بەهای دۆلارە چییە؟ کۆمەڵێک پرسی دیکە لەگەڵیدا گفتوگۆ دەکەم. دکتۆر سڵاوت لێبێت، هۆکاری ئەم بەرزبوونەوەی بەهای دۆلارە بۆچی دەگەڕێنیتەوە؟ بەلێ ئەڤ دەمێ تە و بینەرێت کوردستان 24 باش بت ان شاء اللە. حەقیقەت ئەڤە چەند ڕوژە بازارێ دراڤی عێراقێ و هەرێما کوردستانێ نەجێگیرە. و بدیتنا من ئەڤە ڤەدگەڕێت سێ ئەگەرێت سەرەکی، یەک یێ دەرەکیە، عاملێ خارجیە، دوو یێ ناڤخویە کو پەیوەندی ب کارێ حکومەتێ و بانقا مەرکەزی هەیە و یێ سیێ ژی پەیوەندی ب هەیکەلییا ئابوورا عێراقێ دا هەیە. یێ پتر کارتێکردنێ دکت عاملێ خارجیە کو نوکە شەڕەکی ئابووری د ناوبەینا سێ وڵاتێ زلهێزن ل سەر تەبعەن شەڕێ ئابووریە ل سەر گۆڕەپانا ئابوورییا عێراقێ. ئەڤە ژ 2004 پێنجێ وەرە ئەڤە وەزعێ عێراقێ و ئەمریکە زانت بووچی ئەڤێ فەترێ شنی فشار ئێخستە سەر عێراقێ. بدیتنا من ئێک ژ بەر چوونا بەڕێز سوودانی بۆ موئتەمەرا سعودیە ب حازربینا سەروکێ سینێ ئەڤە نەفسا خەلەتیا بەڕێز عادل عەبدولمەهدی کری ئەڤێ هێلا کو ئەمریکا نەرازی بت. دوو ئەو دەینێت بەڕێز حکوومەتا سوودانی داینە ئیرانێ کو دەین بین ئەز بێجم دوورێ 4 ملیار دولارا بین. ئەمریکا قەبیل نەکرد ب دولاری ئەڤ دەینە بێتە دان ب دینارێ عێراقی بین ئەو پارە برن و ئینە ئینانە ناڤ سیکا ئەم بێجین سیکا موازی ناڤ بۆرساتێت عێراقێ داش دەرڤەی کڕین. فەمەسئەلە عەرض و تەلەبیە شلایکێ ڤە ئەمریکا فشار ئێخستە سەر یەعنی عەرضێ دولاری عێراقێ ئەو پارێت عێراقێت نەفتێت بانقا فدرالی دا ئەوێت هنارتن بۆ بانقا مەرکەزی نیڤی کرن تەقریبەن پێنجی سەدێ دوو یەعنی دوورێت 18 بانقا بلوک کرن و ئیجرائاتێت گەلەک توند ئێخستە سەر مەسئەلە تەحویلاتە ئەڤێ هێلا کو عەرضێ دولاری کێم ببت مقابلی وێ کو ئەم بێژین تەلەب لسەر دولاری زێدە بی و کێشە چێکرن. عاملێ داخلیێ ناڤخویی بڕاسی حکومەت ژی و بانقا مەرکەزی ژی بکارێ خویێ دروست ڕانابن. سیاسا مالی یا حکومەتێ سیاسەکی فەوزەویە، وازح نینە، حەتا نوکە حکومەتێ نەشایە بودجە گشتی دەربێخت و نەشێت سنوورێت خو کۆنترۆل کرد. ڕۆژانە مەلایینا دولار دەردکەڤنش دەرڤەی سنوورێ عێراقێ بۆ وان وڵاتە ئەوێت کو نوکە گەلەک موحتاجی دولاری ئەگەر ئیرانە ئەگەر باشە سووریە ئەگەر دکتۆر ئەم تورکیە ئەگەر بەرزبوونەوەی بەهای لوبنانە دۆلارە ئەف تا وڵاتە چەند کو کاریگەری لەسەر بودجەی گشتی دەبێت کە تا ئێستا دەری نەخستووە حکوومەتی عێراقی؟ هیچ کاریگەریەکی پێکەوە هەیە، ڕەبتێکیان پێکەوە هەیە یاخود دوو شتی جیاوازن؟ بەلێ ئەکید، چونکە بودجە یەعنی دەرکەڤت پێشبەستناوێ هەمیل سەر داهاتێ نەفتێ و نەفت ژی داهاتی وەرگرت ب دولاری، ئەگەر دولار بەر وەختێ بلند بت تەئسیرێ لسەر بەهای تشیت کرد، چونکو ئابوورا عێراقێ ئابوورێکی ڕەیعیە پێشبەستنێ بەس سەر نەفتێت کرد. 95 سەدێش داهاتێ بودجە گشتیش نەفتێە، فە وەختێ گران بت دێ هەڵاوسان چێ بت، بەهای تشتی گران بت هەمی تشتی عێراقێ وێش هاوردەکردنێ تێت ئەڤە دێ زەرەرێکی مەزن گەیشتە دێ گەهینتە وان ئەوێت کو ئەم بێژین أصحاب الدخول المحدودة والثابتة، یەعنی چینێت هەژار و یەت کارمەندا و ئەڤانە دێ تەئسیر لێ هەبت. هەرچەند حەتا نوکە بانقا مەرکەزی ژی ئەرکێ خویێ درست ڕانەبی، یەعنی ئەرکێ بانقا مەرکەزی مەسئەلا ڕەقابەیە لسەر قطاع مەسرەفی و ئەمت بینین هەمی مەسارف بانکێت ئەهلیەت عێراقێ نسبا پترش وانە شولێ خویێ مەسرەفی ناکن وەکی دکانانە و ئالوگورا دولاری و دیناری دکەن بتنێ. بەڵێ دکتۆر. دوو مەسئەلا جێگیرکردنا. Si'r serfa dînarê Iraqî heta nûke Banka Merkezî nehatiye di nav bazarê de wekarî bikin. Xala siyê mamostayê berêz yanî abûra Iraqê abûrekî zeîf e, heş e ya wê di nexweşiyekî mezin de çunku abûrekî reyî Iraqê naticê mehellî yê rasteqîne nîne hemî kertêd aborî rawestayne pêşbestina wê ser neftê ye û ew parêd neftê hemî tiştî pê hawerde dike çunku berhemê navxweyî nîne her guhorîneke di bihayê dolarî de eve dê tesîrê yekser kitin ser bihayê tiştî û teb'en zerermendê sereke jî. بەڵێ دکتۆر یانی ئەوەی کە ئێستا لەم چەند ڕۆژەدا ڕوو دەدات خەڵک لە عێراق بەگشتی و هەرێمی کوردستانیش یانی لە ترسدان لە دڵەڕاوکێدان ئەم ترس و دڵەڕاوکێیە یانی تاکەی بەردەوام دەبێت یاخود بە جۆرێکی دیکە پرسیارەکە بکەم ئەمە ئەگەر وا بەردەوام بێ وەکو ئەوەی ئێستا هەیە چی لە داهاتووی ئابووری عێراق دێت؟ عێراق چی بەسەر دێت لە ڕووی ئابووریەوە؟ باوەر کە بیتنا من ئێک چارەسەر بتنێ هەی کو حکوومەتا عێراقێ جارێک دی بزڤڕێت وەزعێ خو علاقەتا خو پەیوەندیێت خو گەل ئەمریکا دروست کرد چونکو مەسیرێ عێراقێ دراڤێ عێراقێ هەمی داهاتێ عێراقێ وێ دەستێ ئەمریکە دە هەمی داهاتێ نافتێ کو ئەوە یê سەرەکیە چتە بانقا فدرالی د بن حیمایا ڕەئیسێ ئەمریکی ڤە هەر وەختێ ئەڤێ حیمایێ ڕاکرد وەزعێ عێراقێ دێ گەلەک خراب کرد دەولەتێت عالەمێ هەمی دێئێن کو ئەڤێ دەین العراقێن ئەم بینێ دیون القذرە یانی پێت وایە ئەم ڕەوشە ئابوورییە ناخۆش و خراپەی کە دگوزەرێ پەیوەندی بە ئەمریکاوە هەیە ڕاستەوخۆ؟ بالضبط ئەمریکا عەرزێ دولار یەی کێم کری و تەجدیدەکی یعنی فشارێ ئێخستی سەر بانقا مەرکەزی سەر بانقێت عێراقێ و تەحویلاتا و بالمقابل ژی ناهێلێت ئێدی ئەو تەهریبا چێت بت یا دولاری بۆ وڵاتێت دراوسێت عێراقێ دڤێت کێم بکە چونکو دولاری ئەمریکیە و ئەڤە عوملە سیادیە. باشە دکتۆر جەنابتان وەکو پسپۆڕێکی ئابووری یانی پێتان پێتان وایە ئەم دۆخە تا کەی وا بەردەوام دەبێت وەکو ئەوی کە چەند ڕۆژێکە عێراق پێیدا دەگوزەرێت لە بەرزبوونەوەی بەهای دۆلار تا کەی وا دەبێت کاتیە یاخود دەنیشێتەوە؟ یەعنی هەر وەختێ یەعنی ئەف کەمیە ئەف مەبلەغێ بانقا مەرکەزی دفروشت ڕۆژانە بڕیا نافذە العملە دورێ 140 150 ملیونە ئەڤە تێرا عێڕاقێ و بازرگانە هەیە کو هاوردەی پێ بکن بەس کێشە ئەوە هەمیە تێتە تەهریب کرن بووش دەرڤە هەر وەختێ حکومەتێ شیا مەسئەلا تەهریبێ یا دولاری بووش دەرڤە بشێت پڕاوەستینت ئێک دوو ئەگەر عیلاقەتا خو باش کرد گەل ئەمریکە و ئەمریکە ئەف ئیجرائەتە بچەک سڤک کرن و ئەو پارە زێدەتر کرن بۆ عێراقێ و بانقا مەرکەزی شیا کو ڕێیەکی درست یەعنی بێی کو ئەو ڕێت سپیکرنا دولاری و تەهریب کرنا دولاری وی وەختی دێ وەزعێ دولاری باش بت دیتنا من ئەف ئەگەرێت نوکەت بێژن کو ئەڤە بێهنڤەدانا حکومەتێ و بانقا مەرکەزی نافروشێت سەرێ سالێ دێ زڤرت ئەڤە هەمی نە ئەگەرێ سەرەکی نە ئەگەرێ سەرەکی پەیوەندیا حکومەتا عێراقێ گەل ئەمریکە ئێک و کونترول کرناوێ بوو سنوورێ عێراقێ و نەهێلت ئەڤ دولارە بێتە تەهریب کرنێ. باشە ئەمە بە نسبەت عێراقەوە، ئەی هەرێمی کوردستان چۆن مامەڵە لەگەڵ ئەو ڕەوشە بکات کە ئێستا بەهای دۆلار بەم شێوەیە بەرز بۆتەوە؟ چی بکا باشە؟ یەعنی هەرێما کوردستانێ دراڤێ خو بانقا مەرکەزی نینە یەعنی نسبەت مەسەلا دراڤی ئەو گرێدایە ب عێراقێ ڤە ئێ دوو حکوومەتا هەرێمێ ئەگەر بشێت ڕەقابەکی توند بێختە سەر بازارێ بۆرسێت ئەڤێت کو ئەم بێژینێ بۆرسێت کوردستانێ ئەگەر ال هەولێرێ یان سلێمانیێ یان دهوکێ یان باژێڕێت دی کو مەسئەلا تەهریبا پارەی ئەڤێ چتەش دەرڤە بشێت کونترولێ سەر بکن و ئەڤەل هەمی دنیایێ هەی یەعنی دراڤێ ئەجنەبی دڤێتت بن ڕەقابا حکوومی ڤە بت ئەڤ بەڕەڵاییا هەی دڤێت حکومەت زیزی کونترول بکت ئێک و محاوەلە بکت ڕێ ڤەکت کو دولار بێتە کوردستانێ چونکو ئەو دولارێ تێت کوردستانێش عێراقێ تێت بۆ کوردستانێ و ئەف وڵاتێ دیە محاوەلەت کنش ڤان بۆرساتا ببنەش دەرڤە ئەز بێژم حکوومەتا هەرێمێ نوکە لازم ئیجرائاتێت خو یێت ڕەقابێ ڕابت ئێک و مەسئەلا سنووری و. Û tehrîba dolarê bû ji derve ev ê kontrol bike. Belê. Rêzdar Doktor Ehmed Sefar pisporî aborî. Belê. Belê. Belê Doktor. Bibûre. A xwazyar bûm ke ziyatır Bibûre yanî mesela. Baş e deqeyek kati didime. Fermû. Min viya behsê wez'ê bihayê tiştî kelûpela li nav bazarê jî bikim. Divêt yanî ev dezgayê reqabî li Kurdistanê bişne di nav bazarê de û nehêlin ku bazirgan yan evê teamilê bikin, evî wez'ê îstîxlal bikin û bihayê tiştî gelek zêde bikin. Bi rastî ez çûme nav bazarî bihayê tiştî gelekî giran bî, bi taybet jî mesela Dermana û kelûpelê dixwarin û vexwarinê. بەڵێ دکتۆر ئەحمەد سەفار پسپۆڕی ئابووری لە دهۆکەوە لەگەڵمان بووی سوپاس بۆ تۆ دکتۆر ماندوومان کردیت.